ڇا ٿي ويو آ؟ ڪيڏو وڏو گهر اڄ ته صفا خالي خالي پيو لڳي. شابس آهي بشو کي آ. بشو به لاهوت هليو ويو. ڪير ئي ڪونهي ڇا؟ ويرانو لڳو پيو آهي. توبه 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 الائي ڇو ائين ڇو ٿيو آهي الائجي ڇو ٿيو ٿي ويو ٿي ويو هليو. هت ڏس. در به ڪير ڪونهي. ها؟ پشو لاهوت ويو. ها لاهوت ويو هو. مري ويو اتي. ها سچي پشو ته مري ويو. ملوڪ ملوڪ به نظر نٿو اچي. اي ملوڪ به ته لاهوت ويو آ نه. لاهوت ويو، اهو به اتي مري ويو. مري ويو، پرهه ڪٿي آ؟ لڇاڻي ڪيڏانهن وئي؟ پرهه به نظر نٿي اچي. بشو به مري ويو، ملوڪ به مري ويو، سڀ مري ويا. الله ڏاڍو سٺو ٿيو، ڏاڍو سٺو. هاڻي گهر خالي، واه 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 واه، خالي خالي، آئون اڪيلي، آئون اڪيلي، اڪيلي. اڪيلي ڇو آهيان؟ ڪنهن مون کي اڪيلو ڪيو؟ ڪيئن رهندس؟ رهي سگهندس ها؟ کٽ منهنجو پشو جي هئي. منهنجو پشو جي کٽ هئي، اها خالي ٿي وئي. ڇا ڪندس هن گهر ۾ رهي ڪونه رهي سگهندس نه بشو ايندو ها بشو ايندو ماني پچائي رکنديسانس ها پوء گڏجي ويهي کائينداسين ڪونه ايندو نه بشو ڪونه ايندو ملوڪ اهو هن کٽ تي اهو ستو پيو. ويو، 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 ملڪ به ويو. هاڻي ڪير به ڪونه ايندو. وري به يار رب رحم ڪندو. اهو ٻاجهارو آ. اهو ٻاجهه ڪندو منهنجي ماروئڙن تي، منهنجي ڀائرن تي، هن سنڌ ڌرتيء تي. اهو رحم ڪندو، باقي انهن جا حال پورا آهن. رب وڏو رحيم و ڪريم ۽ غفور آهي. اسان جي مٿان اهو ئي ٻاجهه ڪندو، اهو ئي مهر ڪندو. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.